ઓ هلو. ڇوڙا ڇوڙا پاسي ٿي رمون پيو اچي، ڇوڙا ڇوڙا پاسي ٿي رمون پيو اچي، منهنجو رمون پيو اچي، منهنجو مڙس پيو اچي، منهنجو رمون پيو اچي، منهنجو مڙس پيو اچي. اڄ وري ڪهڙي مرگيء وتو اٿئي؟ رمو، هي تون ڇا ٿو چئين؟ هي سڀ ڪجهه مون تنهنجي لاء ڪيو ۽ تون ٿو چئين ته مرگيء وتو آ مون کي. او هلو، مهرباني تنهنجي جو تو منهنجي لاء اهڙا لامارا ڏنا. اڳئين شڪل جي ڀلي، وري اهڙيون حرڪتون ڪر، پوء ته صفا چري ٿي لڳين. مهرباني، مهرباني، نه ڪر اهڙيون حرڪتون. رمو، صحيح سنا اٿئيس. مان ڏس ڀلا ڪيئن پئي لڳان. تون ته سائين اڄ صفا آفريڪا جي باندري پئي لڳين. هي اڄ ڪهڙو ڊرامو ڪيو آ توهان؟ ڇا ٿي ويو اٿو اڄ؟ رمو، مان توکي آفريڪا جي باندري ٿي لڳان؟ آفريڪا جي باندري نه، انگلينڊ جي باندري ٿي لڳي. ها؟ تون هن جي چرچي تي کلين ٿو؟ بيهه ته توکي مان ڏسان ٿي. ابي مزا آئيگا نا ڀڙو. مان توکي آفريڪا جي باندري ٿي لڳان هين؟ ڏائڻ ڏائڻ ڇڏ ڇڏ منهنجي مڙس کي، ڇڏ منهنجي مڙس کي. رڳي تنهنجو مڙس منهنجو مڙس نه آهي. ها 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 توهان ٻنهي ڏائڻين جو مڙس آهان. اها منهنجي قسمت خراب هئي جو توهان ٻنهي جي وچ ۾ ڦاٿو آهان. مهرباني ڪيو مون کي بک لڳي آهي سڄو ڏينهن لڙي لڙي مري ويو آهيان مون کي ماني ڏيو ماني. الله جي نالي تي خير ڏيو بابا ٻچڙا خوش هوندئي منهنجا مٺا خيرڙو ڏيو الله جي نالي تي. هو اما خير ڏي بابا. رمو، اڄ مون تنهنجي پسند جي ڀاڄي ٺاهي آهي. اڄ تون ان سان ماني کاجان. صحيح ٻڌاء. ها. ڇا صحيح ٻڌاء؟ اڄ مون تنهنجي پسند جي ڀاڄي ٺاهي آ. اڄ تون ان سان ماني کائيندين. صحيح ٻڌاء. ڇا صحيح ٻڌاء؟ جيڪي ڀاڄي مون ٺاهي آ اها ئي کائيندين تون. ٺيڪ آ ٺيڪ آ کاوان ٿو کاوان ٿو. هٿ ڪڍ هٿ ڪڍ ڏائڻ هٿ ڪڍ منهنجي وارن مان وار ٿي پٽي. ڏائڻ. الله جي نالي تي بابا. هو بابا خيرات ڏيو فقير کي آهيو ڪونه آهيو. ان جي ڀاڄي کائيندي ان جي ڀاڄي کائيندي. مان بچي ويس. او ڀائو او ڀائو مون کي خيرات ڏي ڀائو. اڙي ڀڄي وڃ گيڊا مون کي پنهنجي لڳي آ توکي وري پنهنجي لڳي آ.